آخری پیغام سݨ میرے نبی دا۔ اپݨی بیٹی دا رووݨ برداشت نہیں ہویا۔ او فاطمہ، روندی کھڑی ہیں؟ جی ہا، میں روندی کھڑی ہاں۔ فرمایا، عورتیا، توں روویں، میں محمد دا کلیجہ پھٹݨ تے آ ویندے۔ عورتیا وی ذرا۔ حضرت فاطمہ آہدن، میں کن لائے اللہ دے نبی دے پاک ہونٹیں نال، آپ نے وت بات کیتی ہے تے میں کھلݨ لڳ ڳئی ہاں۔ حضرت اماں عائشہ پچھدیاں رہ ڳئین، فاطمہ، اللہ دے نبی کیا آکھیا ہا؟ رووݨ پئے ڳئی ہاویں۔ اللہ دے نبی کیا آکھیا ہا؟ ہسݨ پئے ڳئی ہاویں۔ حضرت بی بی فرماوݨ لڳی، جیڑھے ویلے میں رنی ہم، اللہ دے نبی میرے کن اچ سݙ کے آکھے، فاطمہ، تیݙی میݙی جدائیگی دا ویلا آ ڳئے، تیݙے یتیم بݨݨ دا ویلا آ ڳئے۔ میݙے پیریں وچوں زمین نکل ڳئی ہے، میں رووݨ لڳ ڳئی ہاں۔ تے میݙا رووݨ نبی کوں برداشت نہیں ہویا۔ اللہ دے نبی دوبارہ سݙے، آپ نے فرمایا، فاطمہ، پریشان نہ ہو، اللہ پاک نے اے وی اعلان کر ݙتے، رب نے جنت اچ سب توں پہلی ملاقات میݙی تیں دھی نال کراوݨی۔ اوئے جلال پوریو، آخری ملاقات وی دھی نال، پہلی ملاقات وی دھی نال۔ عقل آلے واسطے اشارہ کافی ہوندے۔ آخری ملاقات وی دھی نال، پہلی ملاقات وی دھی نال۔ جے دھیریں چنڳیاں نہ ہو جان، نبی سݙاوے کوئی نہ۔ حضرت سیدہ فاطمہ آہدن، اے مسئلہ۔ تھوڑی دیر دے بعد دروازہ کھڑکݨ لڳ ڳئے، دوڑ کے ڳئین، ݙٹھنے کوئی کائنا۔ ول دروازہ کھڑکے، دوڑ کے ڳئین، کوئی کائنا۔ ول دروازہ کھڑکے، دوڑ کے ونڄݨ لڳن تے نبی سئیں فرمائے، فاطمہ رک ونڄ، کیݙے ویندی ہیں؟ ابا جی، ہو سڳدے کوئی صحابی آیا کھڑا ہووے یا کوئی دیہاتی تے اعرابی آیا کھڑا ہووے۔ میرے نبی فرمائے، نہ فاطمہ نہ، اے نہ کوئی اعرابی ہے، نہ کوئی صحابی ہے، اے ملک الموت آیا کھڑے، تیݙے ابے کے اجازت کھڑا گھندے رب نال ملاقات کراوݨ دی، تے میݙے جسم وچوں روح کڈھݨ دی۔ ہݨ ویلا آ ڳئے تیݙے یتیم ہووݨ دا۔ حضرت فاطمہ نال باتاں پیاں ہوندین، حضرت حسن وی روندے کھڑن، حضرت حسین وی روندے کھڑن۔ ٹرالیاں سجا، رکشے سجا، پھٹے رکشے سجا، جھنجاں لا، دھمڑ چوک لا، ڈھول وݙے وݙے ڄما۔ وہابی تیݙے انداز تے خوش نہیں، کیونکہ جیڑھے ٹائم تیݙا جلوس نکلدا پیا، او ٹائم فاطمہ دے اکھاں وچوں آنسو پئے نکلدے ہن۔ جیڑھے ٹائم تیݙے جشن دی تیاری ہوندی ہے، او ٹائم حضرت حسن تے حسین روندے کھڑے ہن۔ کیویں جشن مناواں، تیݙا جشن ݙیکھاں، حضرت حسن دے آنسو ݙیکھاں، تیݙا جلوس ݙیکھاں، یا حضرت فاطمہ دا رووݨ ݙیکھاں؟ اللہ دے پاک نبی ستے ہوئے ہن، حضرت عبدالرحمن آ ڳئے ہن، حضرت عائشہ دے بھائی، صدیق دے بیٹے، مسواک چاتی ودے ہن۔ آپ نے ایویں نظر پاتی، حضرت اماں جان فرمائے، چاہیدا ہے؟ جی عائشہ، چاہیدا ہے۔ میں مسواک گھدے، میں ݙیوݨ پئی ہاں۔ اللہ دے نبی نے نہیں گھدا۔ میں پچھے، اللہ دے نبی، نرم کر ݙیواں؟ آپ نے اشارہ کیتے، جی ہا، نرم کر ݙیو۔ حضرت عائشہ آہدن، میں اپݨے منہ وچ پا کے نرم کیتے می، وت نبی پاک دے پاک منہ وچ پاتے می۔ واہ وے اللہ، میں عائشہ دا نصیب۔ میݙے منہ دی لعاب تے نبی کریم دے منہ دی لعاب رب نے کٹھی کر ݙتی ہے۔ کیا خیال ہے؟ رب نے کٹھی کر ݙتی ہے۔ تے میرے نبی سئیں فرماوݨ لڳن، عائشہ، اللہ یہودیاں عیسائیں تے لعنت کرے، جئیں اپݨے نبیاں دے قبریں تے سجدے کیتے ہن۔ تے نال آکھݨ لڳن، اللہم لا تجعل قبری وثنا یعبد، اللہ میری قبر کوں عبادت گاہ نہ بݨاویں، میری قبر کوں بت نہ بݨاویں۔ اشارہ مختصر، ایویں اتے آسمان دو ہتھ کھڑا کیتے نے تے فرماوݨ لڳے، اللہم بالرفیق الاعلیٰ۔ ایویں آہدے ہن تے ہتھ تلے تھیندا ہے۔ حضرت عائشہ آہدن، میری جھولی اچ نبی کریم دا سر مبارک ہا، تے اللہ دے نبی دا ہتھ ہولیاں ہولیاں تلے تھیندا ہے، تے ہتھ ران تے آ کے لڳ ڳئے، تے آواز بند تھی ڳئی ہے۔ میکوں لڳدا نبی سئیں فوت ہو ڳئے۔ میں آپ دیاں اکھاں بند کیتم، آپ کوں ایویں سما ݙتم، اتے چادر پاتی ہم، تے ایویں لڳی ڳئی ہاں۔ تے مسجد نبوی دا دروازہ کھڑکا کے آکھیم، صحابہ کے مسجد بھری ہوئی ہئی۔ میں کہیا، اے نبی دے یارو، اوئے نبی دے جانثارو، قد مات نبیکم، تہاݙے نبی فوت ہو ڳئے۔ کوئی بندہ ونڄے صدیق کوں وی ݙساوے، جیڑھے گھر چکر لاوݨ ڳئے ہن، حضرت صدیق وی آ ڳئے۔ جیڑھے ویلے اماں جان نے اعلان کیتا، قد مات نبیکم، حضرت عمر نے تلوار کڈھ گھدی، خبردار، خبردار، جئیں آکھیا نبی سئیں فوت ہو ڳئے، میں اوندی گردن کٹ ݙیساں، میں اوکوں ٹکڑے ٹکڑے کر ݙیساں۔